الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد، فقد قال الله عز وجل في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وقال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين، لا نبي بعدي. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. صلاة شريف پڙھو بلند آواز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. برادران اسلام، جماعت لائق صديق کرام، عزيزو، دوستو، بزرگو، سهڻي نبيءَ جا پيارو، سچن صحابن جا غلامو، اهل بيتن جا حبدارو، الله جا پيارو، جنت جا حقدارو، سمورا بلند آواز سان چئو الحمدلله. منهنجا عزيز دوستو، اوهان جي سامهون قرآن مجيد مان هڪڙي آيت تلاوت ڪئي آهي، ذخيره احاديث مبارڪه مان هڪڙي حديث پيش ڪئي وئي. الله رب العالمين کان دعا ته رب مون کي صحيح بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي، اوهان کي صحيح سمجهه نصيب فرمائي. صلاة شريف پڙهو، توهان کي قرآن ٻڌايان. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. الله رب العالمين قرآن مجيد ۾ واضح الفاظن ۾ ٿو فرمائي، فرمائي ٿو: لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا. فرمائي ٿو، اسان مومنين تي احسان ڪيوسين جو قائد، رهبر، اڳواڻ عربي محمد مصطفيٰ بنائي ڏنوسين. سبحان الله جو، توهان ٿڪي پيا آهيو. آهي سيارو جنوري، پر توهان کي گرمي لڳي آهي، بک به لڳي آهي، مان سمجهان ٿو، پر توهان ساٿ ڏيندؤ ته ڪم هلندو. اسٽارٽ ڪيو بس ٿوري دير.